تربت ءَ دفعہ 144 نافذ، ڈبل سواری ءِ سرا پابندی عائد کنگ بیتگ۔ کمشنر مکران ءِ درخواست ءِ سرا تربت ءَ امن ءُ امان ءِ جاور حال ءِ پیش نظر یک ماہ ءِ واستہ دفعہ 144 نافذ۔ نوٹیفکیشن ءِ ردا ناشرکاری ءِ انوگی ویل ءَ پد سیکیورٹی تھریٹ ءِ پیش نظر موٹر سائیکل ءِ ڈبل سواری ءِ سرا پابندی عائد کنگ بیتگ۔ خلاف ورزی کنوکانی ہلاپ قانونی کاروائی کنگ بیت۔ تربت ءَ دفعہ 144 نافذ، ڈبل سواری ءِ سرا پابندی عائد کنگ بیتگ۔ کمشنر مکران ءِ درخواست ءِ سرا تربت ءَ امن ءُ امان ءِ جاور حال ءِ پیش نظر یک ماہ ءِ واستہ دفعہ 144 نافذ۔ نوٹیفکیشن ءِ ردا ناشرکاری ءِ انوگی ویل ءَ پد سیکیورٹی تھریٹ ءِ پیش نظر موٹر سائیکل ءِ ڈبل سواری ءِ سرا پابندی عائد کنگ بیتگ۔ خلاف ورزی کنوکانی ہلاپ قانونی کاروائی کنگ بیت۔